يار هڪڙو انجوز مان ڦسي ويا آهيون. انجوز جي ڊيوٽي اهڙي آهي يار جيڪو اهي مال پاڻي موڪلين ٿا نه موڪلين ٿا غريبن لا غريبن تائين پهچي ئي ڪونه ٿو وچ مان وڏا ماڻهو کايو نه نه هي ڪل مونکي مين ڏنو آ هاڻ الله جو شڪر آ هاڻ موٽ ته جام آ پئسو هاڻ مين ڇا ڪريان سوچان به خيرات ڪري ڇڏيان ڪنهن کي ڏيان ها بيٺي آهيان نه هاڻ ڪو غريب ڳوليان ڪو اهڙو ثواب ملي. ضرورت به هڪڙي آ توکي خبر آهي منهنجو هٿ جام لڳو پيو آ ٿورو. اري پاڻ ته پوء به الله جو شڪر آ مونکي خبر آهي نه يار ائين پاڻ. نه توکي ڇا لا ڏنو آ ته تون پاڻ لا رکين ڪي غريب کي ڏي ان لا. پاڻ لاء ڏنو آ پر آئون غريب کي ڏيان ٿو ڪنهن کي مون وٽ جام آ الله جو شڪر آ. پوء توکي غريب هيسي ڏينهن تائين اڃا تائين ڪو ڪونه پيو. ڪون مليو آهي نه يار ڳوليان پيو هاڻ پاڻ. ڀر سان تون غريب ماڻهو ويهاريو پاڻ يتيم ماڻهو جيڪا نب غريب سو تون پنهنجي ڀر سان ويهاريو وري ڳولين تون ٻيا غريب پيو يار تون اسان کان ته پڇا ڪر ته بابا تو ۾ ڪا ڏهه روپيا توکي ضرورت آهي يا ڪونهي يار اسان جو تون ٽي ڏينهن ٿيا آهن اسان جي گهر ۾ ناشتو ڪونه ٿو ملي ناشتي جي ڪري ٽي ڏينهن ٽي ڏينهن آئون پادر کايو صبح مان نڪران ٿو ناشتي ۾ مونکي پادر ٿا لڳن چون ٿا وڃي ڪمائي هاڻ آئون ڇا ڪمايان آئون ايڏو ته غريب آهيان ڪير ماڻهو مون تي يقين ڪونه ٿو ڪري ڪو مونکي دڪان تي بيهاري اسان جي گهر ۾ جي ڪپڙو ميرو ٿئي ٿو ڪپڙي ڌوئڻ لاء ڪي ڏهه روپيا ڪونهي صابڻ اهو ئي پاڻي مان پوسايو وري سڪايو وري اهو ئي پيا وجهون يار تون تون منهنجي پرسالو ڪي تون اسٽري ڪٽ يار منهنجو ڏاڏو نانو جيڪو فوت ٿيو هو جهنگ ۾ پرسالو ڪي ڳالهه آهي جهنگ ۾ جيڪو فوت ٿيو ان جي ٽيهه جي ختمي لاء مون وٽ سو کن ڪونهي ته آئون کڻي ان جون سيويون ورهايان ڏهه روپئي ڦوتنين تي آئون يار ان جو ٽيهو پيو ڪريان اوهين پنج معنيٰ سنگت پاسي ۾ ويهاري غربت پاسي مان ويهاري وري اوهين سوچو ٻين جو پيا يار اوهان کي هي نظر ڪونه آيو يار تو ابراهيم کي ته سڄي خبر آهي منهنجي حال جي آئون ڪيڏو پريشان آهيان اسان جي گهر ۾ ڦڻي ڪونهي ڪو وارن کي ڦڻي هڻو ايترو ته آئون پريشان آهيان يار تيل تيل ڪهڙي اوقات تيل ٿو رکي جيڪو مٿي ۾ وجهڻ لاء آئون ٻين جي در تي وڃان ٿو ٿورو مونکي تيل ڏيو ته مٿي ۾ هڻان ايڏو ته آئون يتيم آهيان، ايڏو ته غريب آهيان، پوء به اوهين يار اهي هيڏا مال ملن ٿا، لڪايو پنهنجي گهر ۾ يا ڪنهن ٻئي کي ٿا ڏيو، غريب اوهان کي ڪونه ٿا ڏسڻ اچن يار. اوهان کي شابس هجي يار پنهنجي پاڻ سان ويهاريو ڪريو، غريب ويهاريو پاڻ وٽ وري چئو پيا اسان کي غريب ڪونه ٿو ملي. يار اوهان تون ته ناڪ ٿا ڪريو يار هيڏو وڏو ٿيندو آهي، ابراهيم کي ته سڄي خبر آهي. ابي بس اوي ته توري نه مين کڻي واري کڻي ڇيلي به کڻي وڃ ابا بچيا وتا ڇيلي ناري کڻ نه ته پوء اهو اهي جي اوهين ڏيندا مون کي هتان کان ڪاهي وڃڻ لاء ته مون وٽ ڪرايو هجي نه اوهان کي ٻڌايان پيو مون وٽ پنج روپيا هڪڙا ڪونهي يار اوهين ڪو ائين ڪونه ٿا چئو يار هي مال وٺ مٿي هي سو کن هي ڪو پنج سو هي زير ڪر منهنجي ڪرايو ڪري پنهنجي گهر ڀيڙو ڪر يار يار ڪرايو کير پيئندو ان مان ڪرايو ڏينس ٻيو نه صبح مان ناشتي ۾ ته مون کي کير ملي يار ناشتو ته سٺو ٿئي پر موچڙا آهن گهر مان ٿا ڪڍن يار شابس هجي يار اوهان کي.